وبارك وسلم وصلوا عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب إني مغلوب فانتصر. اللهم آنس وحشتي في قبري. اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا، إنني في بحر هم مغرق، خذ يدي سهل لنا أشكالنا، قلت حيلتي أنت وسيلتي، أدركني يا رحمة للعالمين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. بحق لا إله إلا الله محمد رسول الله. حضرات محترم، ایصال ثواب دی محفل، دعا دی محفل، قرآن خوانی دی محفل، دلی طور تے دعا ہے کہ مالک لم یزل ساݙے بھائی ملک محمد اکرم صاحب مرحوم رحمت اللہ علیہ دے اللہ پاک درجات بلند فرماوے۔ اللہ سوہݨا انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ یقیناً انہاں دی اولاد واسطے، انہاں دے برادران واسطے بہت بڑا صدمہ ہے۔ اللہ انہاں کوں صبر دی توفیق نصیب فرماوے۔ بھائی محبوب اکرم صاحب، بھائی محمد حسن اکرم صاحب، انہاں دی جتنا بھی اولاد ہے، اللہ پاک سب کوں صبر دی توفیق ݙیوے۔ اور برادرم بھائی محمد اسلم صاحب، بھائی محمد افضل پپو صاحب ہمیشہ محبتاں ݙیندن، بڑی محبت نال، پیار نال، خلوص نال، الحمدللہ یاد کیتونے، اللہ کیتے وعدہ وفا تھئے۔ میں توں پہلے استاذ العلماء، استاذ الحفاظ، الحافظ القاری حضرت علامہ مولانا قاری غلام یاسین مہروی صاحب ماشاءاللہ خوبصورت علمی عرفانی بیان کریندے پئے ہن، عقیدے دی ترجمانی کریندے پئے ہن۔ سٹیج تے صدارت فرماوݨ والی شخصیت استاذ الحفاظ، استاذ القراء حضرت علامہ مولانا الحافظ القاری عبدالرزاق صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرما۔ اللہ پاک سب کوں سلامت رکھے۔ اللہ تعالیٰ تمام دوستاں دی محبت قبول فرماوے۔ میں انشاءاللہ تعالیٰ جو میکوں حکم ݙتا ڳئے اوندی تعمیل کرݨی ہے۔ اللہ تعالیٰ میکوں حق اور سچ آکھݨ دی توفیق ݙیوے۔ محبت نال پڑھو درود پاک، محبت نال ولا اچی آواز دے نال۔ گرمی کوں نہ ݙیکھو ٻیٹھے، الحمدللہ حضور دے عاشق سردیاں گرمیاں کوں نہیں ݙیہدے۔ جیویں تساں ٹھر کے سبحان اللہ پڑھسو، درود پڑھسو، ذکر اذکار کریسو، جیویں تساں ٹھرسو ٻیٹھے، ایویں بھائی اکرم دی روح وی ٹھرسی۔ اوندے درجات بلند تھیسن۔ اچی آواز دے نال پڑھو جو اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلوا علیہ۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته تسلیما۔ محبت نال پڑھو چا، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین۔ غافل بھلا کیا بات ہے قاسم، کیا بات ہے جی۔ نہ موت کوں اے دنیا دی شئی چند ݙینہہ دی ہے، غافل بھلا نہ موت کوں اے دنیا دی شئی چند ݙینہہ دی ہے۔ کجھ ہوش کر، کر نہ فخر، کجھ ہوش کر، کر نہ فخر، اے آکڑ وݙائی چند ݙینہہ دی ہے۔ کجھ ہوش کر، کر نہ فخر، اے آکڑ وݙائی چند ݙینہہ دی ہے۔ غافل بھلا نہ موت کوں۔ ہک بند سماعت فرماؤ، جے کر دل ٹھر پووے، سبحان اللہ اچی آواز دے نال ݙیسو چا۔ جے گزر پھری اس جہان وچوں، ہک قبر تے دید بھواویں۔ جیڑھی قبر تے تازے پھل ݙیکھیں، اتھاں قدم رنجہ فرماویں۔ او پڑھ تختی نام عرفان والی، ݙو چار الفاظ الاویں۔ اللہ بخشی جنت چا ہووی، او کدی رونق وطن دی آوی۔ اتھوں ٹر ڳئے کئی اولیاء، برقع وٹے کل انبیاء۔ اتھوں ٹر ڳئے کئی اولیاء، برقع وٹے کل انبیاء، کل انبیاء۔ کئی پہلوان رستم زمان، کئی پہلوان رستم زمان، اے شہرت ہے پئی چند ݙینہہ دی ہے۔ ہاں، ٹھردا پئے تاں سبحان اللہ۔ کیا بات ہے۔ اور اے جملہ خاص طور تے میں اپݨے انہاں بھراواں واسطے، بھائی افضل صاحب، بھائی اسلم صاحب، اللہ انہاں کوں صبر دی توفیق ݙیوے۔ اے جملہ، اے شعر خاص طور تے انہاں بھائیاں واسطے جنہاں دا ویر ٹر ڳیا ہے۔ اللہ کرے کہیں دے بھرا نہ ٹرن، کہیں دے ویر نہ نکھڑن۔ حضور دے غلامو، پڑھنا چاہنا، نکھڑیا بھرا ہاں چیر ڳئے، پچھ اوندے کولوں جیندا ویر ڳئے۔ او نکھڑیا بھرا ہاں چیر ڳئے، پچھ اوندے کولوں جیندا ویر ڳئے، جیندا ویر ڳئے۔ اے سہرے پوائے ڳانے ٻدھائے، سہرے پوائے ڳانے ٻدھائے، اے مہندی رنگائی چند ݙینہہ دی ہے۔ غافل بھلا نہ موت کوں، اے دنیا دی شئی چند ݙینہہ دی ہے۔ کجھ ہوش کر، کر نہ فخر، کجھ ہوش کر، کر نہ فخر، اے آکڑ وݙائی ماجد صاحب، بھائی ملک عابد صاحب، اللہ تہاݙی محبتاں، تہاݙا پیار رب تعالیٰ سلامت رکھے۔ قبلہ فوجی صاحب، اڄ چار پیسے ساݙے کول آ ونڄن نا، تاں اساں اپݨیاں جناب والا اے محبتاں، پہچاݨ، خلوص، اے ختم ہو ویندا ہے۔ ٹھیک ہے نا؟ امیری غریبی اے رب دی ݙتی ہوئی عطا ہے۔ ساݙے بھائی اکرم صاحب ساری زندگی غریبی اچ گزاری ہے۔ ہݨ چار پیسے ایویں سمجھ گھنو کماوݨ the time we آئے تے اݙوں موت دا سݙ وی آ ڳئے۔ اے نصیب دے فیصلے ہن، کریم دے اڳوں کوئی نہیں سر چا سڳدا۔ ٹھیک ہے نا جی؟ عاجزی دی زندگی گزار ڳئے، بالکل فقیرانہ انداز وچ زندگی گزار ڳئے تے رب تعالیٰ دی پاک بارگاہ دے وچ وی عاجزی پسند ہے، کیونکہ اللہ عاجزی پسند کریندے۔ توجہ ہے نا سئیں؟ حضور علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اڄ جناب والا ساݙے اندر اتنا جناب دنیا دی محبت آ ڳئی ہے۔ آؤ ذرا پچھدے ہیں، تہاݙے علاقے دا جوان ہے شاکر شجاع آبادی صاحب، کیا آہدے؟ حضور دے غلامو، اللہ اکبر پڑھݨا چاہنا۔ زر ہکے رنگ دے کفن تے ہکو جیہا جبرا، او مر ڳئے انسان برابر، ہوندا فرق امیر غریب دا جڳ اتے، سب قبرستان برابر۔ گنہگار ہوسی تاں دوزخ سڑسی، او تیݙی میݙی جان برابر۔ کھڑے ہوسن شاکر محشر وچ، پکھی واس تے خان برابر۔ او کھڑے ہوسن شاکر محشر وچ، پکھی واس تے خان برابر۔ اکرم سدا راہݨا نہیں، ساݙا اتھاں ٹکاݨا نہیں۔ اکرم سدا راہݨا نہیں، ساݙا اتھاں ٹکاݨا نہیں، ٹکاݨا نہیں۔ اے دولت کمائی ساݙے کم نہ آئی، او لوکو، دولت کمائی ساݙے کم نہ آئی۔ اے روشنی چند ݙینہہ دی ہے، دولت کمائی ساݙے کم نہ آئی۔ اے روشنی چند ݙینہہ دی ہے، کجھ ہوش کر، کر نہ فخر، اے آکڑ وݙائی۔ کیا بات ہے، جیو پئے۔ اللہ سوہݨے دی حمد و ثنا، مٹھے نبی دی پاک ذات تے ہدیہ درود و سلام پڑھݨ دے بعد میرے بزرگو، دوستو، عزیزو، نوجوانو، دلی دعا ہے اللہ سوہݨا حق اور سچ آکھݨ دی توفیق ݙیوے۔ اللہ پاک اساں ساریاں کوں قرآن پاک پڑھ کے قرآن پاک اتے عمل دی رب تعالیٰ توفیق نصیب فرماوے۔ آمین، آمین۔ لمبی چوڑی تمہید اچ نہ ونڄاں، قبلہ علامہ صاحب نے ماشاءاللہ سوہݨا خطاب کیتے، سݨے وے ہاں ٹھرے۔ میں تہاݙی خدمت دے اندر اے عرض کرݨا چاہنا، اڄ دا میرا عنوان دا خلاصہ جیڑھا ہے، او اے ہے جو مومن کیکوں آہدن تے مومن دیاں علامتاں کیا ہن؟ کیا بات۔ پچھݨا میں قرآن کنے ہے، بھائی ساجد صاحب، پچھݨا میں قرآن کنے ہے جو مومن دیاں علامتاں کیا ہن، مومن دیاں نشانیاں کیا ہن، مومن آہدے کیکوں ہن؟ کریم رب قرآن وچ ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ فرمائے، اے ایمان والو، ذکر کرو میں اللہ دا۔ ٻولو نا، ذکر کرو میں اللہ دا۔ ذکرا کثیرا، تھوڑا جیہا ہی نہ، فرمایا ٻہوں زیادہ۔ جݙاں ٻہوں زیادہ دی ڳالھ آ ونڄے، ول کوئی حد نہیں ہوندی، کوئی لمٹ نہیں ہوندی، ول اللہ دا ذکر اݨ ڳݨت کرݨا پوندے۔ توں کرݨ وچ کمی نہ رکھ، او مالک عطا وچ کمی نہ رکھیسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اڳوں فرمائے، وسبحوہ بکرۃ واصیلا۔ فرمایا کہ ول ݙینہہ رات میری تسبیح و تہلیل بیان کرو۔ اڳوں سݨ، هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور۔ فرمایا کہ میرے مٹھے محبوب دی ذات تے درود وی پڑھدے رہوائے، کیونکہ میں خود وی درود پڑھداں، میرے ملائکہ وی درود پڑھدن۔ تو اے او عمل ہن جیڑھے رب نے ساکوں ݙسائن، جیڑھے کرݨ دا رب نے ساکوں حکم ݙتے۔ ہݨ سوال اے پیدا تھیندے فوجی صاحب، سوچݨ دی بات ہے کہ اللہ تعالیٰ جݙݨ وی ساݙے نال خطاب فرمائے، جݙݨ وی محبوب دی امت کوں رب نے خطاب فرمائے، تاں اللہ نے کیڑھا جملہ فرمائے؟ اللہ فرمائے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، اے مومنو، اے ایمان والو، اے مومنو۔ اللہ جݙݨ ہی خطاب فرمائے، ایمان والیں دا رب نے لقب حکم ݙتے، فرمائے۔ اللہ تعالیٰ اے وی تاں فرماوے ہا، اے مسلمانو، لیکن نہیں، اللہ تعالیٰ نے مسلماناں دے وچوں وی چݨ کرہیں انہیں لوگیں کوں رب خطاب کیتے، فرمایا، اے مومنو، ایمان والو۔ معلوم اے تھیا جیڑھا ایمان والا ہوسی، مومن ہوسی، او اللہ دے قرآن کوں کنڈ، ٻولو نا، ٻولو اچی آواز نال۔ جیڑھا مومن ہوسی، رب دے قرآن کوں کنڈ کائنا کریسی، رب دے قرآن کوں پڑھ کے ایویں گزار نہ چھوڑیسی، اوندے اتے عمل وی کریسی، اوندے مطابق وی چلسی۔ اور المیہ تاں اے ہے، ساݙی حالت تے اے ان رہی ہے۔ اللہ دی قسم ہے، استاد غلام یاسین صاحب، رمضان شریف ہی، ٻڈھڑے، نینگر، جوان، وݙے، چھوٹے، کوئی نمازاں پیا پڑھدے، کوئی نفلی پیا پڑھدے، کوئی جناب عبادت پیا کریندے، کوئی تہجد پیا پڑھدے، کوئی اشراق پیا پڑھدے، کوئی چاشت پیا پڑھدے، کوئی اوابین دے نوافل پیا پڑھدے۔ خیر نال رمضان شریف ویندا ڳئے، عید پڑھ کے جیڑھے ویلے گھر ولے ہیں، نماز پیشی دی جو آئی ہے، کلھا امام بچا کھڑا، تر تر کے ݙیہدا کھڑا ہا، کوئی آوے تاں پڑھاواں نماز۔ اللہ اکبر، حق ہے قاضی صاحب، حق۔ کیا بات ہے، حق ہے۔ جیوو پئے۔ توجہ ہے؟ ناراض نہ تھیوائے میری ڳالھ تے۔ ٹھیک ہے نا جی؟ مسجداں ویران تھی چکن، اللہ دے گھر ویران تھی چکن، اپݨے گھریں کوں سوہݨا بݨائی پئے ہیں، رب دے گھر دا کوئی پتہ نہیں۔ حضرت علی المرتضیٰ پاک دا فرمان ہے، فرمایا اگر کہیں علاقے دے لوگاں دا ضمیر چیک کرݨا ہووے، فرمایا ونڄ کے اوں علاقے دی مسجد کوں ݙیکھ گھنائے۔ کیا بات ہے، کیا بات ہے، بے شک حق ہے۔ مسجد سوہݨی ہے تاں سمجھ گھنائے انہیں دے ضمیر جیندے ہن، جاڳدے ہن۔ جیکر مسجد ویران ہے تاں سمجھ گھنائے انہاں دے ضمیر ہی مر چکے۔ اللہ اکبر، حق ہے۔ جیڑھے ویلے بندے دا ضمیر مر ونڄے، ول اوکوں دولت دا نشہ ہوندے، ول اوکوں حسد دا نشہ ہوندے، ول اوکوں جناب والا غریب بندہ تاں اوکا چنڳا لڳدا نہیں، ول اوکوں پیسے دا نشہ، دولت دا نشہ۔ اے نشے دنیا دے اتے تباہ کرݨ والے ہن۔ آ جیکر نشہ رکھݨا وی چاہنے، رسول اللہ دی محبت دا نشہ رکھ۔ میرے نبی نال وفا دا نشہ رکھ، میرے نبی نال پیار دا نشہ رکھ۔ ول ایں دنیا دے اتوں بعد اچ ویسیں، اللہ دے پاک محبوب دا دیدار پہلے نصیب تھی پوسی۔ کیا بات ہے، کیا بات ہے، جیوو پئے قاضی صاحب، جیوو۔ انسان دے سوچݨ دا کجھ نہیں۔ انہاں بھراواں کوں پتہ ہا جو ساݙا بھرا ہݨ سویرے ویندا پئے اپݨے کم کار تے کاروبار تے، تے ہݨ تھوڑی دیر دے بعد ساݙو میت چا کے آسی۔ کہیں کوں پتہ؟ اچانک موت وی شہادت دی موت۔ ٹھیک ہے نا جی؟ رزق حلال دی تلاش اچ ٻیٹھا ہا، اللہ پاک موت ݙے ݙتی ہے، رب سنبھال کیتے۔ اوں کریم دی قدرت دے فیصلے ہن، کہیں دا زور ہے؟ اگر طبیعت حاضر ہووے، پڑھاں چا قرآن؟ اچی ٻولو۔ ماشاءاللہ، میں تہاݙے کولوں الحمدللہ ایہو خلوص گھنݨ آناں، پیار گھنݨ آناں، تساں ہمیشہ محبتاں ݙیندے وے میرے بھائی۔ برادرم بھائی بابر علی صاحب ہمیشہ محبتاں کریندن، بھائی اسلم صاحب جتھاں جݙݨ وی آؤں الحمدللہ اپݨے ٻالاں طرح محبت ݙیندن، اللہ انہاں دی محبت سلامت رکھے۔